2100 روپے لڳا، 5 کلو تے۔ حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ او پہاڑ دا منظر ݙکھیندے ہیں، مولا۔ ابھی ابھی بنا دو اس کا۔ کہیں دا دل آکھے آن کے اپݨا ݙیکھ سڳدے ہیں ماحول۔ پہاڑاں دا ٻہوں بہترین ماحول ہے۔ ہاں، بہترین ماحول ہے۔ اے جھیل دے نال نال اپݨا سرسبز علاقہ ہے۔ تاں ایݙے ساوا لے ایݙو ݙکھا سڳدے، ایݙو ݙکھا سڳدے۔ بہترین ماحول ہے۔ تے جیڑھا بندہ آوے اتھاں فوٹو چھکے، نال تصویراں بݨاوے، ویڈیو بݨاوے۔ اساں تاں وی ولاگ کرݨے ودے رہندے ہیں، جتھاں ویندے ہیں اپݨا ماحول ݙکھیندے ہیں۔ دوستو، سارا نظام ہے۔ زندہ باد بھائی، شعر و شعر کوئی ݙے دے جتھاں بݨے نے۔ دوستو، اے ہݨ اے ݙٹھے وے، اے جیڑھا اتھاں پہلے جیڑھا نا پاݨی آندا۔ جی ہاں۔ جھیل دا پاݨی چا کے اتھ سٹیندے ہن، اتھوں کنے ولا ایں ݙوجھے کمرے، ݙوجھے کنے تریجھے کمرے۔ اچھا۔ پاݨی اݙے ویندا۔ کجھ آبادیاں ہوندیاں ہن، اڄ کل آبادیاں ختم تھی ڳئن۔ اچھا۔ تلو اے درخت کھڑن تاں بہترین۔ نال پہاڑ ہن، سرسبز، جیلے جھیل دا پاݨی زیادہ تھیندے۔ جی ہاں۔ او آٹومیٹک پاݨی ہیٹھ دو تے تلے لڳا ویندا۔ اچھا۔ تے اساں ضلع تونسے دے لوک آئے ودے ہیں سیراں کرݨ، کئی شہراں دے لوک آئے ودے رہندن، اتھاں سیراں کرݨ، چکر ٹورے لیندے ودے رہندن، اپݨے ولاگ ہی کرݨے ودے رہندن۔ اے ساݙی پرو سنگت وی ٻیٹھی ہے تے اساں اڄ دا ولاگ جیڑھا نا بݨیندے ودے ہیں، اتھ واسطے جتھاں ڳئے ہیں، تہاکوں ماحول ݙکھائے سے، ولاگ ݙکھائے سے، بندے ݙکھائے سے، سنگت ساتھ ݙکھائی سے، تاکہ کوئی ساݙی زندگی کسی کنے لکی چھپی ہوئی کائے نہیں۔ جی ہاں۔ لکی چھپی ہوئی ہووے تاں وت تاں ٹھیک ہے، اساں ہر شے سامݨے ویڈیو بݨیندے ودے رہندے ہیں، ہر شے کریندے ودے رہندے ہیں، سارا ماحول ساول سرسبز ݙکھالݨ تہاکوں۔ تے ایندے وجہ کنے اساں ایہو کرنے، فی الحال جیڑھا نا اساں ولاگ دا اینڈ کرنے پئے۔ سنگت تیار تھئی ٻیٹھی، اساں ولا ٻئی جا تے ویندے پئے۔ پاکستان زندہ باد، عمران خان زندہ باد۔